اچ توکي شرم ناهي. ڇا شرم ناهي؟ ڇو شرم ناهي مون کي؟ هلو حياء ٿيندو آهي، ڪو شرم ٿيندو آهي. اتي چئي منهنجي شادي ڪرائي. پوء ڪرائي نه شادي، موڙ بجان هيڏو سارو جوان مڙس ڪاڏي وڃان؟ بوٽ هڻندومانء، لوسي ڪنهن جا اهڙو ڪٽيندومانء، شرم نٿو اچئي. ڪنهن کي ٿا چئو؟ ها پٽ ڪيان. مان ڏسين ها نه، مان وڃان ٿو نه روڊ تي خودڪشي ٿو ڪيان وڃي هل. خودڪشي ڪندي بوٽ هڻائي ڪنا ڪنهن جا جا. اڙي بابا ڇا ٿيو هاڻي پٽ آ تنهنجو ظاهر آ شادي ته ڪرائينديس نه. لوسي ڪنهن جا جا. پٽ جي شادي. بوٽ هڻندومانء اهڙا بوٽ هڻندومانء. ڪنهن کي ٿو چئين؟ ڪيان. پوء هوڏي منهن ڪر نه. تون رات جو سم گهٽو ٿو ڄائين هل. گهٽو ڏيندي پيء کي. پيء کي گهٽو ڏيندي. ها ڏيندمانء. ڪنا ڪنهن جا جا اهڙو تئو مليندومانء مڇر هڻندو. مان ڇا ڪيو آ؟ مان پٽ آهيان ڇا تنهنجو؟ هو نه مان. پوء ان کي چيو نه. موڙ وٺي آيو آهيان نه خرچ ڪري آيو آهيان 150 رپيا شادي نٿو ڪرائين. 150 رپيا ٽڪ ٽاڪر هيڏي موبائل ڏس موبائل ڏس. ها. ٽڪ ٽاڪر آهي اتي نڪاح ٿئيس پيو مولوي ويٺو آهي چئي پيو فلاڻي ڌي فلاڻي جي. چي بيهو مان ٽڪ ٽاڪ ڀري اچان تئو ملي اچان. وڃي تئو ملي آيو هو پري آ. ها اي ڪوڙ نه هڻو. ڪوڙ نه هڻو. شادي به ٿئي نه منهنجي. ڪٽيندومانء لسي. مان ڪٽيندومانء. ڪوڙ نه ڳالهاء نه. پوء جنهن مهل نڪاح کان پهريون خبر ڇا ڪيو آهي نه. هر شيء راضي آ. ڪنوار وارا ويٺا آهن سڀ ويٺا آهن اچا. نڪاح کان پهريون ڪنوار جي ماء کي ٺوٺيون هيون اٿئي ڪاوڙجي آ هاڻي. سچ مان تي الزام هڻ. تارو تو ڪيو آ نه. هي ڪيو ڪيو آ. وڄايا اٿئي سڀ. ڪچي آئين وٺي ڪري هتي وٺي اهڙا موچڙا هڻندومانء ياد ڪندين. هاڻي ڏسجان نه مان هتان شادي ڪري پوء لهندس. مان هتان شادي ڪري. هتي تنهنجي ٻڌايائين وري چاچي جي ڌيء ويٺي آ ڇا؟ ٻڌ ٻڌ گهٽو ڏيس نه مڇن سان گهٽو ڏجانء. اڄ ٿيون ته شادي جو مسئلو آ نه سائين. شاديون ڪونه ٿيون شاديون ڪونه ٿيون. شاديون ڪونه ٿيون ٿين. بيهه هڪڙو منٽ وٺان هن کي ته جهلي ٿو هي وٺ. او ٽي ايس ۾ ڪري بوٽو ڏيانس. هيڏانهن ڪرين ها نه هوڏانهن ڪيمرا هي. مهمان ويٺا آهن. اسان وٽ خوبصورت مهمان ويٺا آهن هتي توهان هتي اچي پيارا آئو. مهمان ويٺا آهن اهڙا سهڻا سهڻا ماشاءالله. هي سج. سجاد يوسف. الله نه سائين مان الله حياتي هي الله حياتي ڏيس مان وڏي عرصي کان پوء ڏٺو ته مان هي سائين مان جي شادي ۾ ڳايائين سائين جنهن شادي ۾ توهان ڳايو اها ڀڄي وئي هن جي ماء هئي. ۽ اسرار لغاري اسرار لغاري ويٺو آهي. اسرار لغاري الله سائين حياتي ڏيندس هي تنظيم هلائيندو آ هوا. هوا آرٽسٽ ويلفيئر آرٽسٽن جي تنظيم هلائيندو آ هي به ٽڪ ٽاڪ ڪري ٿي هن کي ته مارائي ڏي. ڇو مارائي سائين تنظيم آهي نه تنظيم ۾ ورا سائين شادي وادي ڪرايو هڪڙو اهو صاحب ڪم ڪيو ڪرائي. نڀاڳا توکي مان ماء ڪري پاليو آ پيء ڪري پاليو آ. ماء ڪري. لوسي ڪنهن جا جا توکي شرم ناهي. مون کي ڇو ٿا چئو. پٽ کي آ مان. ماما مان هتون شادي ڪري پوء هلندم ۽ ڪجهه به ٿي وڃي هل. هتي ڪاٿي شادي ڪرائي ڪنهن سان شادي ڪندي. ڪنهن سان ڪندي. ويٺيون آهن اچون ڪنهن سان ڪندين؟ چي ويٺيون آهن اچون ڪنهن سان ڪندين؟ هن ڇوڪري سان. ها. اها شادي لاء هاء ڪر قرآن تي مان هاڻي ٿو ڪيان. توکي پيء جو خيال ناهي؟ ڇا جو پيء جو خيال؟ هيترو هئي جو تنهنجي ماء ڀڄي وئي. هاڻي پوء موٽي آئي نه؟ اسان ٻڌايوسين دنيا کي. موٽي آئي نه؟ ڪونه آئي. اڃا نه. موٽي اچي ها ته 22 ٻار هجن ها، اسان پندا وتون ها. هڪڙو ئي پٽ ٿيو اسان جي ماء سان سائين ڌوڪو ٿيو. هي جنهن مهل ويا ها نه وٺڻ سڱ، چين اسان کي وڏا پلاٽ آهن، پنهنجا بنگلا آهن، پنهنجون گاڏيون آهن، آڱوٺو به گهر ۾ ڪونهن، پوء ڇو ويهي؟ چپ ڪر لوسي ڪنهن جا جا ڪٽيندومانء. مون کي ڇو ٿا چئو؟ بوٽ هڻندومانء لاهي ڪري. توهان جو پٽ مان ٿوري ڄڻيو آهي، مون کي ٿا چئو. مان ڏسجان هي نيوز ۾ رپورٽ نه هلي نه ته پيء جي هٿون پٽ جي هٿون پيء قتل ته ٻي ڳالهه آ. پٽ جي ته پيء قتل. مان هاڻ تي. مون کي ته تو هي آ تنهنجو پٽ. ويٺيون آهن ڇوڪريون ڳالهايو نه رڳو بس هوا ڪرڻ ويٺا. اري بابا اسان. هوڏي هوڏي وڃي بيهه. ڀيڻ آ تنهنجي. هوڏي بيهه. هوڏي اسان بيهه. به آسرو ڪيون ويٺا آهيون. چپ ڪر انهي منهن تي آسرو سامهون اچي ڪيو اٿئي. ويهي ٿو ته ڌڪ لڳندئي نه. ڏسي سامهون ويٺو آهيان ٿيو. مان ته بوٽ هن کي هڻان پيو پنهنجي پٽ ڪنھن کي بوٽ هڻندومانء ڪٽيندومانء موچڙا هڻندومانء سرعام تون معتبر ٿيندين تنهنجي شادي ڇو ڪرايان. مان ڏسي يقين ڄاڻيو توهان جي پٽ جي ڄڻڻ ۾ منهنجو ڪو انٽرفيئر ناهي. او هيڏي. مون کي ڇو ٿا چئو. ڪو انٽرفيئر ناهي. ڳالهه ٻڌو هوسٽ جيڪڏهن تو هن کي نه راضي ڪيو نه مان وڙهندمانء توسان. اڙي مان راضي ڪيان آهيان مان اهي ڪم ڪيان منهنجا ڊفينس ۾ بنگلا نه هجن ها. نه نه ڇو وڙهندين سان. ڇو؟ تون معتبر آهين. ڳالهائين نه، ڳالهائين نه. ڳالهائين نه. الله حياتي ڏئي. ها تون اسان وٽ هجين ها واقعي اسان کي پنهنجا جهاز هجن. خوش هجي اسان به چوندا اسان جي گهر ۾ به ڪا چڱي شيء هجي. لعنتي تون پري ٿي اٿي. پري ڇو ٿيان؟ پري ڇو ٿيان؟ منهنجي عمر آ شاديء جي پري ٿيان. شادي جي عمر آ موچڙا هڻائي منهن ۾. ڪم ڪار ڪندو آ ڪو؟ ڪجهه به ڪم ڪار نه ڪندو آ لوسي. ڇا معاف ڪجانء يار توکي بس بس مان هن سان منهن نٿو لڳائڻ چاهيان. پري ٿي سائينء کي مان ٻڌايان. ها. 2 ملين فالوور آهن ٽڪ ٽاڪ تي. ها. لک سبسڪرائبر يوٽيوب تي. ها. 5 لک فالوور آهن فيس بڪ تي. هل جيڪي وڻي تي ٻڌاء. 5 لک فالوور انهي ڏينهن هڪڙو بيان ڏنو هئي بحريا ٽائون جو سڄي سنڌ گاريون ڏنيون هئس. ۽ اهو ته سٺو ٿيو جو ٻئي ڏينهن تي معافي ورتئي نه ته گهر تي توا ٽنگيل هجنس ها. گهري ڳالهيون شروع ڪيون هتي. اهو سائين چاچا ائين نه ڪيو. چاچا هاڻي چاچو ٿو چوان توکي به پيء آ منهنجو وڦڻي تون به ٿو مان به وڦڻيان ٿو بيريا کان پوء سڀ آئوٽ آهون. هيڏي لاء بيريا کان پوء آئوٽ لاء. ڇو لايان؟ معتبر آ. مان ڏس يا خودڪشي ٿو ڪيان نه. خودڪشي ٿو ڪرين. مان هن سڀني کي ٻڌايان ٿو منهنجي موت جو ذميدار منهنجو پيء آ. هلو. هل تو جهڙي پٽ کان کٽ خالي ڀلي آ لوسي ڪنهن جاء جا بي شرما. ڇا ٿيو سائين؟ تاڙي.